фарду 17 октябр Муҳиддин Кабирӣ роҳбари Паймони миллии Тоҷикистон дар пахши мустақим ба гуфтугӯи навбатиаш хоҳад пардохт. дар ин бора дафтари матбуотии Паймони миллии Тоҷикистон хабар медиҳад. طبق اطلاع منبع قرار است کبیری درباره قرار اخیر دادگاه عالی تاجیکستان مبنی بر تروریستی اکستریمیستی اعلان شدن پیمان ملی تاجیکستان صحبت و موضع پیمان ملی در خصوص این قرار غیر قانونی را بیان نماید. همچنین راهبر پیمان ملی به پرسش شهروندان نیز در این برنامه پاسخ خواهد داد. زمان گفتگو پنجشنبه 17 اکتبر سال 2019 ساعت 16 به وقت اروپا، ساعت 19 به وقت دوشنبه، ساعت 17 به وقت مسکو اعلان شده است. صحبت مستقیم موحیدین کبیری در شبکه‌های یوتیوبی و فیسبوکی پیمان ملی تاجیکستان و همچنین رادیو پیام پخش می شود.